امانه اسمعوا اسمعوا. قال يا ذا المطوع قل لنا ما به فيك، خليك واثق بالعلاج متفائل، عند اليمن جرعة بساعة تشفيك، وانت تفهم المقصود وخليك عاقل، الحجة على الدكتور والله مشفيك، سماك رجل وانت ما تستاهل، حمى على دقن المطوع حمى، شوه بسمعة الخليج بالكامل، هذا بلع رجال ولا انثى، قلتكم الله يا الخليج بالفاعل، لف المطوع ذي رقص ما سمى، مسكين مدري ايش بيركض داخل، شوف اليماني يا بلاد البسكي، شوف اليماني يا بلاد البسكي، بلعة كبير السن ولا الجاهل، بلعة تصيح القبيلة هي ملكي، بلعة تصيح القبيلة هي ملكي، باطل على هذه الخبالة باطل. هذا المطوع ايش؟ شارب ويسكي او اخطبوط يحكم عليه من نازل، يا اهل الخليج القبيلة انسارت، يا اهل الخليج القبيلة انسارت، كلا بهذه البهذلة متساهل، غزة بوسط الحرب قالوا ماتت، وانت الخليج ذي صفقوا للقاتل، غزة بوسط الحرب قالوا ماتت، وانتو الخليج ذي صفقوا للقاتل، شكل الرجولة عندهم قد ضاعت، ما دام بترضوها خضاب الباطل، والله الأصالة عندهم قد طارت، ما دام بترضوها خضاب الباطل، ما دام رضيتوها خضاب الباطل.